الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جستیں کہ بعضی مردم مئے علاقہ ءَ عید نماز واناں ڈائریکٹ رواں، سیدھا قبرستان ءَ رواں اور پدا لوگا رونت۔ تو اے صحیح ایں، صحیح نہیں۔ قبرستان ءِ زیارت ءِ بارہ ءَ، قبرستان ءِ روگ ءِ بابت ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہستاں کہ قبرستان ءَ بروت۔ پرچے کہ اے مردم ءِ آخرت ءَ مردم ءِ ترانگ ءَ گیجیت، وتی موت ءِ ترانگ ءَ کپیت، آخرت ءِ ترانگ ءَ کپیت اور وتی عاجزی و کمزوری ءِ ترانگ ءَ کپیت کہ ما ہچی نہ آں۔ اور ایشی ءِ وقت مقرر نہیں، کجام وقت ءَ روئے، کجام روچ ءَ روئے۔ ہر روچ، یعنی آئی ءَ خاصیں روچ نیست ایں، نہ کہ جمعہ، نہ کہ عید اور نہ کہ دگہ پشنبے و شنبے۔ ہر ٹیمبا نبی صلی اللہ علیہ وسلم ءَ ایشی حد مقرر نہ کتا کہ کجام روچا روگی ایں۔ اور نہ چشیں روچے ہستیں کہ اودا آئی ءَ فضیلت ہستیں اور آئی ءَ قدر و قیمت ہستیں کہ اے روچا باید مردم بروت۔ اور چونکہ وقتے کہ اے چیز نیست ایں دین و شریعت ءَ، گڑا یک روچے خاص کنگ اور روگ ہر سال ہمے روچ ءَ، گڑا اے صحیح نہ ایں، شریعت ءِ خلاف ایں۔ مثلاً تو شے عید ءَ، ہر عید ءَ روئے اور اے طریقہ کہ پیسرا اودا رونت، رندا لوگا رونت، اے ہم غلط ایں۔ یکے ہمشی کہ روچ عید مقرر مبی، نہ کہ جمعہ، اور دومی ہمشی کہ طریق عید روچ خوشی روچ ایں، عید روچ حزن غم روچ نہ ایں۔ تو روئے قبرستان ءَ وترا پریشان کنے، بلکہ وشی روچ ایں، گلی روچ ایں، اور گلی و وشی پہ زندگان ایں۔ مردگان ہرچی عملے کتا ہنی وشی و گلی ہما ڈولا ایں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ہدی و طریقہ ہی نہ بیتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم عید نماز ونتا، یکیں ای راہ شتا، دومی راہ شتا، لوگا شتا۔ اور اگر قربانی عید بیتا شتا، قربانی کشتا پیسرا۔ تو اے طریقہ، اے نوکیں طریقہ ایں درو۔ لہذا اے چیزاں چہ مردم بہ بچی۔ اور اگاں یک انسان روچ مقرر بکاں، ہر وقتا کہ ما ہمے روچا رواں اور آئی یک فضیلتے بداں، اہمیتے بداں، اے ہما حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم کہتے ہیں کہ اللہ نبی فرمائے، "لا تجعلوا قبری عیدا"، منی قبرا عید مکنیت۔ عید بمعنی ہمشی کہ بار بار روگ، یک روچے خاص کنگ روگ، اے طریقہ اے صحیح نہ ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ شریعت خلاف ایں اور یک غلو زیادہ ایں۔ البتہ اگاں یکے آ گوشی مرچی منی چھٹی ایں، جمعہ روچ ایں، منا ایدگہ ٹیم نہ رسی جمعہ روتے، پرواہ نیست۔ ہمے ڈول اگاں عید ءَ یکے روتے، گوشی من چھٹی ایں مرچی، من دگہ روچ ٹیم نیست ایں، پرواہ نیست ایں۔ بلے اے کہ خاص کنگ و اے خاص، اے طریقہ اے صحیح نہ ایں۔ اے صحیح نہ ایں۔ واللہ اعلم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔